بغاو تحية يبومبارديو الجزائر. اسرائيل. تحية الجزائر، تحية تبون. نستعرف به التخمام هذا، راح يقنبل اسرائيل. شوفوا البابور هذا. بالحزاق ياك الساي، بالحزاق ياك، خنبلوها بالحزاق، بقاو حزقوا عليها انت تبان. تل ابيب نعطيوها تل ابيب. مشات. مثل ما نستعرفش بها. الكيان هذا، كيان الصوص هذا منين جا هذا؟ لا اله الا الله محمد رسول الله. يا ربي، يا ربي واغفر لي، يا ربي واغفر لي، يا ربي واغفر لي، يا ربي. انا دوك نتوب توبة نصوحة. يا الهي، كي دخلت ال live هذا، كي عرفت كمال هذا كمال، على بالك انك ترويني تخلطوني ثم تطيشوني وتستعملوني كأداة، انك تستعملني كأداة يا كمال. لا، انت الحمد ابن لله. بلدي. اسمع. انت ابن كاينه بلدي حاجة واحدة اخرى. جزائري. كمال، كاينه حاجة واحدة اخرى كمال. هذا شنو هي؟ الحمد لله يا ربي مانيش متزوج. علاش؟ لا، ها الحمد لله يا ربي لاني لم اتزوج، والحمد لله يا ربي كي ما قبلوش بيا، برك نروح نخطب وما يقبلوش. بيديك بيديك، تزوج بيديك السعيد. اسكت كامل كامل كامل، اسكت. انت واحد يقبل بيه يتزوج. الحمد لله يا ربي كي ما قبلوش. علاش ما يقبلوش يتزوجوا بك؟ علاش؟ ها؟ لماذا ما يقبلوش يتزوجوا بك؟ على خاطر سمعوا بلي اني رايح نجاهد في فلسطين، راني رايح حراق، ما بقاليش بزاف. دابا غنديو، هذا هو اللي قلت له قبيلة، قلت لك الدواء ديالو خصنا نديوه لفلسطين يجاهد. اي والله باه نقتل على جهتين. دابا لا ديناك لفلسطين بديتي تجاهد وجيت اسمع، اسمع. لحد وبغيتي تبني. اسمع يا دابا صاحبي. اسمعني اسمعني الساي، اسمعني. اسمعني، دابا لا ديناك لفلسطين بغيتي تجاهد وجاء يوم الحد وبغيتي تبنيط، واش غادي تكمل الجهاد ولا تبنيط عاد تكمل؟ ها ما نبنيش، نيك البنات تاع اسرائيل.